ਤੁਹਾਡੀ ਤਵਜੋ ਦਾ ਤਾਲਿਬਾ ਹਲਾਲੀਆਂ ਵਾਲੀਆਂ ਦਾ ਮਹਿਮਾ ਤੁਸੀਂ ਸਲਵਾਤ ਪੜੋ ਤੇ ਮੈਂ ਇੱਕ ਫਿਰ ਤੋਂ ਕਸੀਦੇ ਦਾ ਸਟਾਰਟ ਕਰਦਾ ਪਿਆ ਮਿਲ ਕੇ ਵਾ ਆਵਾਜ਼ ਦਾ ਅਲੀ ਦਮ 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 ਅਲੀ ਦਮ ਦਮ Thank you.
میں گل نہیں کرنی, میں شیر سنا رہا ہے سچا دے درک حسین بادشاہ دے مکمل معرفت کرا رہا ہوں. کون حسین کتنی عزت کا مالک ہے سچا میں تو لگا مکنا, حسین بادشاہ کتنی عزت کا مالک ہے سچا تو دے درک کرو مکمل خاندانی طرف کرا کے میں گل گئی اچھی. ہاں بھائی نان جگ دے انعام صفا ہے بابا ایدا علی مرتضیٰ ہے جناب نو سنائیے ہن میں دس نہیں جو میں قصیدہ کس ہستی دا پڑھدا پیا ستر آپ دیسے سی جو کس ہستی دی میں جناب نو شان سناوا چاہنا اجازت ہے سناوا قصیدہ بڑے جگ اوتے نکھار آ گیا
غازی علمدار آ گیا اللہ جگ تے نکھار آ گیا غازی علمدار آ گیا اللہ جگ تے نکھار آ گیا المدار آ گیا اللہ جگ تے نکھار آ گیا غازی المدار آ گیا لگدا ہے خدا دے گھر دے وچ لگدا ہے خدا دے گھر دے وچ حیدر قرار آ گیا غازی المدار بڑی مہربانی جگ اتنے نکھار آ گیا المدار آ گیا اللہ جگ غازی المدار آ گیا اللہ جگ اتنے نکھار آ گیا غازی المدار آ گیا اللہ جگ اتنے نکھار آ گیا غازی المدار آ گیا اللہ جگ اتنے کرنے کرے رضا تو کوئی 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 میں پیارا سا
زمانے دا ہر ایک ولی چھوڑ دے وا زمانے دا ہر ایک ولی چھوڑ دے وا میں دنیا دی ہر ایک گلی چھوڑ دے وا میں ابد ملنگا دی سب چور کردا جے ملو دے آنکھے علی چھوڑ دے وا ہدے ہدے مکے گئے
Anybody, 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 an
تے اللہ لعنت کرے بندہ نہیں بولتا کی تو بولتا ہے ہر چوہے ملا کے میں پیدا ہر چوہے میں پیدا جنت دے وچ جاوے گا جڑا بندہ